تنهنجي مڪاريء جي مون کي هاڻي خبر پئجي وئي آهي ته تون ڪيترو مڪار آهين. ڪمرو، هي ڪير آهي؟ جانو، هي تنهنجو يار غدار آهي. ربو، هي ڪير آهي؟ هي يار نه تنهنجو، هي مڪار آهي، مڪار. جمعه، هي ڪير آهي؟ تنهنجي محبت جو دشمن آهي. چمن، هي ڪير آهي؟ ڏس سڄڻ کي. هن جا ته اکيون ڪنا لڳن ٿا اڄ ته. ڀينء ٿو چوين. وڏا، لڳي ٿي ته خبر پئجي وئي اٿس. سڪو، هي ته هڪ ڏينهن ٿيڻو هيو. سڄڻ سائين، ڪهڙي خطا ٿي وئي اسان کان جو اڄ ايڏا ڪاوڙيا آيا آهيو اسان جي مٿئون. سڪو، جانوء کان ته جن به بيزار آهن، تون ته انسان ذات آهين. هن ڳوٺ ۾، هن ڳوٺ ۾ ڪنهن کي طاقت ناهي جيڪو جانوء سان دشمني رکي. تو جانوء سان وير وجهي غلط ڪم ڪيو آ، غلط ڪم ڪيو آ. تو پهريون غلط ڪيو جو بختياور جو رستو روڪيو، منهنجي مڱ جو رستو روڪيو آ. هي جانو، جانو پنهنجي عزت جي خاطر جان ڏيڻ به ڄاڻيندو آهي ۽ وٺڻ به ڄاڻيندو آهي. تنهنجي مڱ؟ ها ها، پر نڪاح ان جو صرف مون سان ٿيندو، مون سان. بختاور ته منهنجي زندگي آهي، زندگي. اها صرف منهنجي ٿيندي، منهنجي. تنهنجي ڪائي اتي مجال نه هلندي، ڇو جو سڪندر صرف سڪ جو بکيو آهي، سڪ جو. سمجهين نه جانو؟ ان لاء نه هيء سڄي دنيا خريد ڪري ڇڏيندم، ۽ جيڪو اسان جي وچ ۾ آيو نه، تباهه ڏسندين، تباهه. پنهنجو جيترو زور لائڻو اٿئي لاء، توکي ڪجهه حاصل نه ٿيندو. تون هڪ غريب آن، غريب. مون کي پنهنجي پئسي تي طاقت آهي. تون ڇوڪريء کي حاصل نٿو ڪري سگهين. پئسي جي تو وٽ طاقت آهي، پئسي جي تو وٽ طاقت آهي ته مون وٽ اها جذبات جي طاقت آهي، غيرت جي طاقت آهي. اڄ کان پوء جي تو بختياور جو رستو روڪيو، پر اڄ ڏينهن تائين مان پنهنجي ڳوٺ جي ڪتي کي به پنهنجي گهر ڏي منهن ڪري ڀونڪڻ نه ڏنو ۽ تو چڪ هڻڻ جو ڪيئن سوچيو ڙي؟ سڪو، اڄ توکي مان اها آخري وارننگ ٿو ڏيان، جي بختياور جي قريب به وئين، رستو روڪي ته اهو زندگيء جو تنهنجو آخري ڏينهن هوندو، آخري ڏينهن. هلي اچو. هل هل هل، ڏسي رهنداسين ته تون ڪيڏو مڙس ماڻهو آن.